انبیاء اور رسولیں دی مقدس جماعت کوں کس واسطے بھیجے، ہر بندہ ڄاݨدے۔ اے مقدس ترین ہستیاں آپ پہلے کنے ہی ہدایت یافتہ ہن۔ انہیں دے صدقے خالق کائنات نے دنیا کوں بخشݨے۔ لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر۔ سوہݨے محبوب پیارے، اپݨے نبی دی شان توں قربان ونڄیندے۔ اللہ سئیں فرمائے، اے سوہݨے رسول، اساں تہاݙے صدقے نال پچھلے سارے امتیں کوں بخشیسوں تے اڳوں تے وی سارے امتیں کوں تہاݙے صدقے نال بخشیسوں۔ انبیاء اور رسولان مقدس دیاں جماعتاں، اے پہلے کنے ہدایت یافتہ ہوندن، اے پہلے کنے ہی اللہ رب العزت دی طرفوں سدھے راہ دے اتے ہوندن۔ اے آندے ہی انسانیں کوں سدھے راہ تے چلاوݨ دی خاطر اور رب دا راہ ݙکھاوݨ دی خاطر آندے۔ ہݨ اے ہک فرمان جیڑھی میں قرآن مجید دی آیت دا ہک حصہ پڑھݨ دا شرف حاصل کیتے۔ اللہ خالق کائنات نے فرمائے، اے رسولان مقدس دی سوہݨی جماعت، تساں طیب تے طاہر تے پاکیزہ تے حلال کھادا کرو۔ ہݨ ایمانداری نال ݙسو، کہیں کوں ہک نہیں بلکہ 0.0% وی کہیں کوں شک تھی سڳدے جو کوئی نبی ہک ہوسی جیندے کھاوݨ دے وچ کوئی شک ہووے، انہاں دے حلال دا ذریعہ نہ ہووے؟ جیڑھے آ کے نبی دنیا کوں حلال کھاوݨ دے طریقے ݙساون، جیڑھے آ کے دنیا کوں ݙوجھے دا حق ݙیوݨ ݙساون، جیڑھا آ کے دنیا کوں ݙساون جو لقمہ حلال دی فضیلت کتنی ہے۔ ایمانداری نال ݙسو، اڄ جتنے بندے ہن، چاہے او جٹ ہے، اپݨے کھیتی باڑی کھڑا کریندے، یا دکان تے ٻہہ کے تاجر تجارت ودا کریندے، یا وپاری سوداگر جیڑھا سودا ودا کریندے، ایمانداری نال ݙسو، اگر جیڑھا ایمانداری دے نال سودا کریندے، روپیہ گھاٹا وادھا نہیں کریندا، پورے پیسے ݙیندے، یا کہیں کوں اگر ڳلے پیسے لا پوون ولا گھر پڄیندے، اے ݙساؤ تاں سہی، ساکوں دیانتداری دے طریقے ݙسائے کئیں ہن؟ واہ واہ، سبحان اللہ۔ اے دیانتداری دے سارے طریقے سوہݨے رسول کریم نے ݙسائے۔ ول ہݨ ایمانداری نال ݙسو، جیڑھا حکم سوہݨے محمد رسول اللہ کوں پیا تھیندے، جیڑھا حکم ابراہیم خلیل اللہ کوں پیا تھیندے، جیڑھا حکم موسیٰ کلیم اللہ کوں پیا تھیندے، جیڑھا حکم آدم صفی اللہ کوں پیا تھیندے، جیڑھا حکم جناب نوح نجی اللہ کوں پیا تھیندے، ایمانداری نال ݙساؤ، جیڑھے ویلے انبیاء کوں وی حکم پیا تھیندے، ول اساں جیہے سارے گناہگار لوگ، انہیں کوں تاں بدرجہ اولیٰ ایں چیز دا حکم ہوسی۔ جیڑھے ویلے نبیاں کوں پیا آکھیندے، اپݨا لقمہ ݙیکھ کے کھواہے، اللہ دے پیغمبریں کوں حکم پیا تھیندے، حلال تے طیب چیز کھواہے، ول 14 صدیاں گزرݨ توں بعد اڄ دے مسلمان کوں کتھوں چھوٹ ݙتی ونڄ سڳدی ہے کہ جیڑھا کجھ مرضی آوے تے جیݙے کوں آوے، اوکوں کھادی آ؟ نہ، نہ، نہ۔ جیکر اللہ دے انبیاء کوں حکم تھئے کہ تساں کھاؤ اوہو جیڑھا پاکیزہ تے طیب ہووے، ول نبی دے غلامیں کوں وی حکم اوہو ہے۔ جیکر کلمہ نبی دے پڑھدے ہو، ول تجارت کرو تاں محمد دی شریعت دے مطابق، جیکر لین دین کرو تاں سرکار دے دین دے مطابق، اگر کاروبار تے سودا وٹا کرو تاں وی نبی دے دین کوں مقدم رکھو۔ اس واسطے جو اساں اگر کلمہ پڑھ کے اڄ اگر عزتاں تے قدراں اگر پیو ماء دیاں کریندے ٻیٹھے، اے وی صدقہ محمد رسول اللہ دا ہے۔ اڄ اگر توں تے میں گݙیں تے کاراں دے اتے چڑھے ودے ہیں، اے وی صدقہ نبی دے دین دا ہیوی۔ رب کعبہ دی عزت دی قسم ہے، جے سوہݨا محمد نہ آوے ہا تاں کیا پتہ کہیں مندر دے وچ کر کے توں تے میں وی گھنٹیاں کھڑے وڳیندے ہووں ہا۔ جے سوہݨے رسول صلی اللہ علیہ وسلم نہ آوے ہا، ول توں تے میں کہیں چرچ دے وچ ٻہہ کے اساں وی تاں جناب والا خدا دے نال کہیں کوں ٻئے کوں شریک ٹھہریندے ٻیٹھے ہووں ہا۔ اے صدقہ ہیوی آمنہ دے لال دا، تے اے صدقہ ہیوی کربلا دے شہنشاہ دے دین دے وچ قربانی ݙیوݨ دا کہ اڄ دین وی بچ پئے، عزتیں دیاں دستاراں وی سلامت ہن، توں تے میں حلال وی کھاندے ٻیٹھے ہیں۔ ایہو احسان کݙیں نہ بھلویں، اے سارا احسان دین دا ہیوی یا دین دار، دین والے سوہݨے رسول محمد مصطفیٰ دا ہیوی۔ یا ایھا الرسل، اے رسولان مقدس دی جماعت، حلال کھاؤ، طیب اور پاکیزہ کھاؤ۔ جیڑھے ویلے رسولیں کوں اے حکم ہے، یعنی جیڑھے ویلے اتلے لیول والے کوں اے حکم ہے، ول تلے والے کوں کائنا ہوسی؟ واہ واہ۔ جیڑھے ویلے کوئی بندہ ہیڈ ماسٹر لڳا کھڑے، اوکوں تاں سی او دا آرڈر آندے، بابا ٹائم تے آویں، جیکر ٹائم تے نہ آویں تاں تیکوں معطل کر چھڈیسوں۔ ول چپڑاسی دی جرات ہے جو لیٹ آوے؟ کیا بات ہے۔ اعلیٰ درجے والے دا حکم تلے والے کوں بدرجہ اولیٰ ہوندے۔ اس واسطے جیڑھے ویلے رسول خدا کوں حکم ہے، اللہ دے سارے پیغمبریں کوں حکم ہے، ول کوئی بندہ ہی بے نیاز کائنی۔ اس واسطے لقمہ حلال دا کر کے کھاوݨا چاہیدا ہے۔ رب کعبہ دی عزت دی قسم ہے، اڄ تیرے تے میرے دل دے وچ نور دا او ختم تھی ڳئے چراغ۔ اڄ عبادت وچ مٹھاس ختم تھی ڳئی ہے۔ اڄ فرض پڑھدے ہیں جلدی دے نال، اڄ سنتاں پڑھدے ہیں جلدی دے نال، نفلیں دا تاں رواج ہی ختم تھی ڳئے۔ عصر تے عشاء دے سنتاں تے کوئی خوش نصیب ہے جیڑھا کھڑا پڑھدا ہوسی نا۔ پیشیں دے نفلی ویجا تھین، عشاء دے نفلی ویجا تھین۔ حالانکہ خدا سئیں فرمایا، نبی سئیں ارشاد فرمایا، حدیث قدسی ہے، اللہ سئیں فرمایا، جیکوں میں اپݨے نیڑے کریناں نا، لا یزال عبدی یتقرب الی بالنوافل۔ سوہݨے محبوب ارشاد فرمائے، اللہ سئیں ارشاد فرمائے، جیکوں میں ولایت دا مرتبہ عطا کرݨا چاہناں، جینکوں میں اپݨا محبوب بندہ بݨاوݨا چاہناں، اونکوں نفل پڑھݨ دی توفیق عطا فرما۔ سبحان اللہ۔ تے او کیڑھا بندہ ہے جیڑھا نفل چھوڑ کے نمازاں کھڑا ݙیندی ہے؟ یا تاں آکھ عشاء، جناب والا پیشی دا رکعتاں 12 نہیں یا 10 ہن۔ واہ واہ۔ پچھیجے تاں خوشی نال آہدے ہیں پیشی دا رکعتاں 12 ہن، پڑھدے 10 ہن۔ پچھیجے تاں خوشی نال آہدے عشاء دے رکعتاں کتنے ہن؟ ہلے 17 ہن، پڑھدے نو کھڑے۔ اس واسطے اے عبادت دی لذت تے سرور کیوں ختم تھی ڳئے؟ کیونکہ اساں لقمہ حلال دی پرواہ نہیں کیتی۔ نسے پرواہ کیتی جو کیڑھے پاسوں آندا پئے تے کیڑھے پاسے ویندا پئے۔ حضرت شیخ الاسلام بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ، پاک پتن دا شہنشاہ جنتی مورے علی سرکار، آپ فرمیندے، یاد رکھو، جیویں ہک کݨک وہیندی ہے نا، تے اوندے واسطے ضرورت ہوندی ہے بیج دی، نالی کریندے ہیں، ول اوندے بعد محنت کریندے ہیں، تے ول کݨک اڳدی ہے، تے ول اساں ٻاہر ڳہیندے ہیں تے کھاندے ہیں۔ فرمایا، یاد رکھو، اے لقمہ حلال، یعنی حلال کر کے کھاوݨا، طیب و طاہر کھاوݨا، اے بیج ہی وے، اور جیڑھا عمل کریسوں، او بیج دا پھل ہے، جیہو جیہا پھل ہوسی، عمل اوہو جیہا لڳسی۔ اگر لقمہ حلال دا کھاسوں، ول نماز دی توفیق وی تھیسی۔ اگر لقمہ حلال دا ہوسی، ول اولاد وی نیک تھیسی۔ جیکر لقمہ حلال دا کوئی نہ ہوسی، چوری تے ڈکیتی دی پیداوار ہوسی، حرام تے حلال دی پرواہ کیتے بغیر دا لقمہ ہوسی، ول نہ عبادت لذت آسی، نہ والدین دے اولاد فرمانبردار تھیسی۔ جے چاہندے اولاد وی فرمانبردار تھیوے تے رزق وچ وی برکت آوے، کمی کݙہیں نہ آوے، ول حلال کر کے کھادا کر، حلال تے حرام دی پرکھ رکھی چا کر، اللہ رب العزت رزق وچ کݙہیں کمی نہ آوݨ ݙیسی۔